ھۆرمەتلىك ۋەتەندىشىم، باشتا ئېيتقاندەك، ئۆتكەندە سۆزلىگەن بىر مۇھاكىمە لېكسىيەمىز بارتى. سۈرەت ياخشى چىقماي ماڭدۇرالمىدۇق. بۈگۈن ئەمدى سۆزلەپ باقايلى. خۇشىجىن دەيدۇ، بىز يۇقىرىقى سۆزلىگەن لېكسىيەلىرىمىزدە ئىككى مەزمۇندا توختالدۇق. مەسىلەن، بۇنىڭ ئاساسلىقى دېگەندە ئىككى مەزمۇن. بىرى خۇشىجىن يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سېناتورى ماركو روبىيو ۋە كىرىستوفېر سمىت ئەپەندىلەر بىرلىكتە ئوتتۇرىغا قويغان ياكى يازغان، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىگە يازغان خېتى توغرىسىدا ۋە بۇ خەتنىڭ ئېلان قىلىنىشى بىلەن شۇنىڭغا مۇناسىۋەتلىك ئېلان قىلغان ماقالىسى يەر شارى ۋاقىت گېزىتى. ئۇنىڭدا نېمە دەپتۇ؟ ھېلىقىدەك پارتلاتتى، ئۆلتۈردى، خاتىرجەم ياشىمىدى، جۇڭگونىڭ شىنجاڭ رايونىغا ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا چىققان كۆچمەنلىرى دېگەن مەنىدە. ئەڭ ئاخىرىدا بىر گەپ قىلىپتۇكى، بۇ بەلكى يېقىندا ئۆتۈپ كېتىدۇ. ۋاقىت بۇ قىسقا بولىدۇ بۇنداق كۆز قاراشقا. مەسىلەن، ئامېرىكا كونگرېس دۆلەت مەجلىسىنىڭ ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتىكى كىشىلىك ھوقۇقى، دەپسەندە قىلىنغان كىشىلىك ھوقۇقى توغرىسىدىكى پىكىرلىرى ۋاقىت ئۆتۈپ كېتىدۇ دەپتۇ. يەنە شۇنداقلا خۇشىجىن يەر شارى ۋاقىت گېزىتى نېمە دەپتۇ دېسە، ئامېرىكا دەپتىكى، ھازىر خىتاب قىلغاندەك ئامېرىكىغا ئېيتىپتىكى، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئەمدى شىنجاڭ رايونى ئامان قالسۇن، كەچۈرۈڭلار ياكى شىنجاڭ رايونىنى قويۇۋېتىڭلار، مەسىلەن، ئوتتۇرا شەرقتە ئۇنداق قىلدىڭلار، مۇنداق قىلدىڭلار دېگەن گەپلەرنى ئىلگىرى سۈرۈپتۇ. خۇشىجىن ئەپەندى، سىز شۇنى چۈشىنىۋېلىڭكى، مېنىڭ شەخسەن ئۆزۈمنىڭ كۆز قارىشىدا ئېيتقاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرا شەرقتە ھېچقانداق ئەسكىلىك قىلىۋاتقىنى يوق. تەگى تەكتىدىن سۈرۈشتۈرۈپ كەتسىڭىز، ئوتتۇرا شەرقتە ئەرەب، بۇ مىللەت ئۆزىنى ئۆزى قىرغىن قىلىۋاتىدۇ. مەن شۇنداق دەيمەنكى، كىم مېنى قانداق تەنقىدلىسە، مەن قارشى ئالىمەنكى، ئوتتۇرا شەرقتە ئەرەب ئۆزىنى ئۆزى قىرغىن قىلىۋاتىدۇ. پەقەت ئامېرىكا بۇ يەرگە ئىنسانپەرۋەرلىك بىلەن ئارىلىشىۋاتىدۇ. باشتىن تارتىپ، 1990-يىللاردىن تارتىپ ھازىرغىچە قاراپ كەلسىڭىز، ئىش شۇنداق، خۇشىجىن ئەپەندى. ئەمدى ئوتتۇرا شەرق مەسىلىسى بىلەن ئوتتۇرا ئاسىيادىكى شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى تۈپكى پەرق قىلىدۇ. بۇ يەردە ھېچقانداق ئىچكى ئۇرۇش بولۇۋاتقىنى، ئىچكى ئۇرۇشتا بىر-بىرىنى قىرغىن قىلىۋاتقان ئىش يوق. مۇستەملىكە رايون، مۇستەملىكە ئۆلكە، مۇستەملىكە ئۇيغۇرىستان، خىتاينىڭ مۇستەملىكىسى. يەنە كېلىپ مۇستەملىكە مىللەتنىڭ مۇستەملىكىسى. خىتاي 31-يىلىدىن 45-يىلغىچە بولغان ئارىلىقتا ياپونىيەنىڭ مۇستەملىكىسى ئىدى. ئۇنىڭدىن كېيىن روسىيە كۈچ چىقىرىپ بۇ دۆلەت ئازاد بولدى دەيلى. كومپارتىيە بۇ دۆلەتتە يەنە بىر قېتىم مۇستەقىللىق جاكارلىدى دەيلى. دېمەك، شۇنىڭدىن كېيىنلا ئۇيغۇرىستان خىتايغا مۇستەملىكە بولدى. يەنە ئېيتقاندا، مۇستەملىكە مىللەتكە مۇستەملىكە بولدى. ئوتتۇرا شەرق بىلەن ئوتتۇرا ئاسىيادىكى شىنجاڭنى بىر تاياقتا ھەيدىمەڭ، خۇشىجىن ئەپەندى. يەر شارى ۋاقىت گېزىتى ئۇزۇندىن بېرى شىنجاڭ توغرىسى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان توغرىسىدا كۆپ ماقالىلەرنى يېزىپ كەلدىڭىز. بۇ قېتىمقى ئىلتىماسىڭىز، مۇراجىئىتىڭىز قالتىس مۇراجىئەت بوپتۇ. ئامېرىكا، سىز ئۇيغۇرىستاندا ئىشلەرمسىز؟ مۇستەملىكە شىنجاڭدا ۋەقە پەيدا قىلامسىز؟ ئوتتۇرا شەرقتە پەيدا قىلغاندەك، مەسىلەن، ئوتتۇرا شەرق خەلقىنىڭ مەنپەئەتىگە زىيان سالغاندەك، سىز بۇ قېتىم بۇ يەردە مۇشۇنداق ۋەقە پەيدا قىلىپ، زىيان سالماقچى بولۇۋاتامسىز؟ ياكى شۇنداق ۋەقە تېرىماقچىمۇ؟ شىنجاڭ رايونىدا ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا شۇنداق ۋەقە پەيدا قىلماقچىمۇ دەۋاتىدۇ. بۇ يەردە ئامېرىكا قوشما شتاتلىرى، خۇشىجىن ئەپەندى، يەر شارى ۋاقىت گېزىتى ئەينى چاغدا جۇڭگولۇقنىڭ كىشىلىك ھوقۇقىغا قانداق كۆڭۈل بۆلگەن بولسا، مەسىلەن، 31-يىلى ياپونىيە قۇرۇقلۇققا چىققاندا ئامېرىكا قانداق كۆڭۈل بۆلگەن بولسا، مەسىلەن، 41-يىلى پېرل ھاربور ۋەقەسىدىن كېيىن ئامېرىكا ياپونىيەگە قارشى ئۇرۇش ئېلان قىلىپ، جۇڭگو ھۆكۈمىتىگە تۆگە لوكىسى چوققىسى ئارقىلىق، مەسىلەن، كويىن تاغلىرى ئارقىلىق، مەسىلەن، ھازىرقى تۈركمەنىستان ئەينى ۋاقىتتىكى روسىيەنىڭ بىر جۇمھۇرىيىتى ياكى ئىتتىپاقداش جۇمھۇرىيىتى ئاتالغان تۈركمەنىستان يوللىرى ئارقىلىق، شىنجاڭ، قورغاس، غۇلجا، قۇمۇل ئارقىلىق، ئۇيغۇرىستاننىڭ مۇشۇ يوللىرى ئارقىلىق جۇڭگوغا ھەربىي ياردەملەرنى بەرگەن ئىدى ئامېرىكا. دېمەك، بۇنىڭ تەكتىنى سۈرۈشتۈرسەك، خۇشىجىن ئەپەندى، بۇ جۇڭگوغا ئامېرىكىنىڭ شۇ ۋاقىتتا بەرگەن ھەربىي ياردەملىرى قانداق ياردەم بولىدۇ؟ كىشىلىك ھوقۇق ئۈچۈن بەرگەن ياردەممۇ ياكى سىزچە بولغاندا ئۇ باشقا مەقسەتتىكى ياردەممۇ؟ بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى دۆلەت مەجلىسى ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقى، يەنى يىغىۋېلىش لاگېرىغا سولانغان 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇقى توغرىسىدا ئىككى ئېغىز گەپ قىلسا، نېمىگە سەكرەيسىز، خوشىجىن ئەپەندى؟ سىزگە يەنە مۇنداق بىر سۆزنى ھاۋالە قىلسام، مەسىلەن، سىزنىڭ چۈشىنىشىڭىزگە، چۈشەنگەندىن كېيىن خۇلاسە قىلىشىڭىزغا ھاۋالە قىلسام، قوشۇلامسىز، خوشىجىن ئەپەندى؟ يەر شارى ۋاقىت گېزىتى، قاراڭ. 2017-يىل، ئۆتكەن يىل 8-ئاينىڭ 21-كۈنى بىز مۇشۇ يەردە سۆزلىدۇق، شۇ لېكسىيەنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى، يەنى ھىندىستانغا قاراتقان ئىستراتېگىيىسى، ئوتتۇرا ئاسىياغا قاراتقان ئىستراتېگىيىسى ئېلان قىلىندى. ئارىدىن توپتوغرا بىر يىل ئۆتتى، خوشىجىن ئەپەندى، بۈگۈن كۆردىڭىزكى، ھىندىستانغا ئىستراتېگىيەلىك ھوقۇق بېرىش. مەسىلەن، ئەل ئارا ئىشلەپ چىقىرىلغان، خەلقلەر ئىچىدە ئىشلەپ چىقىرىلغان مەھسۇلاتلارنى ھىندىستاندىن ئامېرىكىغا ئېكسپورت قىلىش ۋە ئامېرىكىدىن ھىندىستانغا ئېكسپورت قىلىش. ئىككىنچىسى، ھەربىي قورال-ياراغلارغا ئائىت تېخنىكىلار ياكى پۇقرالارمۇ پايدىلىنالايدىغان، ھەربىي ئىشلاردىن پايدىلىنىشقا بولىدىغان تېخنىكىلىق مەھسۇلاتلارنى ھىندىستانغا ئىمپورت قىلىش. كۆردىڭىزمۇ؟ دېمەك، بۇنىڭ ئۇقۇملاشقان مەنىسى ھىندىستانغا ئىستراتېگىيەلىك ھوقۇق بېرىش. سېلىشتۇرۇپ باقايمۇ، خوشىجىن ئەپەندى؟ ئاڭلاشنى خالامسىز؟ خوشىجىن ئەپەندى، يەر شارى ۋاقىت گېزىتى، 80-يىللاردا ئامېرىكا قوشما شتاتلىرى، 1980-يىلى دەپ ئېنىق ئېيتايلى، جۇڭگوغا سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىنى تەقدىم قىلغان ئىدى. 2001-يىلى 12-ئايدا جۇڭگو دۇنيا سودا تەشكىلاتىغا ئەزا بولۇپ كىرگەندىن كېيىن، شۇ ۋاقىتتىكى سابىق پىرېزىدېنت كلىنتون ھۆكۈمىتى ۋە كلىنتون ھۆكۈمىتىنىڭ پارلامېنتى، دۆلەت مەجلىسى جۇڭگوغا مەڭگۈ نورمال سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىنى قوللانغان. ئارىدا 40 يىل ئۆتتى، 38 يىل ئۆتتى. سىز ئەمەل قىلمىدىڭىز. خوشىجىن ئەپەندى، يەر شارى ۋاقىت گېزىتى، سىز ئەمەل قىلمىدىڭىز. خەلقئارا نىزامنامىلار، خەلقئارا تەرتىپلەرگە، خەلقئارا سودا قانۇنلىرى ۋە سودا نىزامنامىلىرىغا ئەمەل قىلمىدىڭىز. كۆردىڭىزمۇ؟ سېلىشتۇرۇپ كۆرۈڭچۇ. 1980-يىلى ئارىدىن توپتوغرا ھازىر 38 يىل ئۆتكەندە، بۇنىڭدىن بۇرۇن سىزگە ئامېرىكا قوشما شتاتلىرى سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىنى تەقدىم قىلغان بولسا، 38 يىل ئۆتكەندىن كېيىنكى بۈگۈنكى كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرى ھىندىستانغا ئىستراتېگىيەلىك ھوقۇق بېرىش، ئىستراتېگىيەلىك ھوقۇق بېرىشنى قارار. 9-ئاينىڭ 6-كۈنى ئالدىمىزدا بىز دېدۇق، بۇ كۈنى خۇدا خالىسا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جۇڭگوغا قويىدىغان 200 مىليارد دوللارلىق تاموژنا بېجى سىياسىتى يولغا قويۇلىدۇ. 9-ئاينىڭ 6-كۈنى خۇدا خالىسا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو، جېيمىس ماتىس ئەپەندىلەر ھىندىستاندا، يېڭى دېھلىدا ھىندىستاننىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى ۋە تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن ئىككىگە ئىككى قوشۇلغان سۆھبەت ئۆتكۈزىدۇ. ئاساسلىق مەسىلە ھىندىستان بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە ھەمكارلىقىنى ئورنىتىش. قۇلىقىڭىزغا پىچىرلاپ قويايمۇ، خوشىجىن ئەپەندى؟ ھىندىستان دېگەن بۇ دۆلەتچۇ؟ بۇ تەرەپتە، يەنى شەرق تەرەپرەك ئېيتسىڭىز، تىبەتكە چېگرالىنىدۇ. ھىندىستان دېگەن بۇ دۆلەتچۇ؟ غەرب تەرەپرەك سىلجىسىڭىز، ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا چېگرالىنىدۇ. قاراڭە، مۇشۇ دۆلەت ھىندىستان بىلەن ئەمدى 9-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى جېيمىس ماتىس، ۋاي، كەچۈرۈڭلار، سورى، كەچۈرۈڭلار. دۆلەت مۇداپىئە مىنىستىرى جېيمىس ماتىس ۋە دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئولار سۆھبەت ئۆتكۈزىدۇ. سۆھبەتنىڭ ئىككى خىل مەزمۇنى، بىرى دۆلەت مۇداپىئە ھەمكارلىقى ئورنىتىش، ئىككىنچىسى روسىيەدىن قورال-ياراغ سېتىۋېلىشنى ئازايتىش توغرىسىدا، مەسىلەن، ھىندىستان روسىيەدىن ھەربىي قورال-ياراغ سېتىۋېلىشنى ئازايتىش توغرىسىدا. دەل مۇشۇنداق ۋاقىتتا بىز كۆرۈپ ئۆتتۇق، ئاخىرىدا نېمە دېدۇق ماسلو دېگەننى؟ ئالېكسېي ماسلونىڭ سۆزىنى كۆردۇق يۇقىرىدا. ئىش مانا مۇشۇنداق. ئىش مانا مۇشۇنداق. خوشىجىن ئەپەندى، ئەمدى سىز نېمە دەيسىز؟ شۇڭا مەن بۈگۈن، ئۆتكەندە دېگىنىمدەك، بۈگۈن يەنە شۇنداق دەيمەنكى، سىز دەيسىز، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ ئۇيغۇرلار توغرىسىدىكى يىغىۋېلىش لاگېرى توغرىسىدىكى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىگە يازغان خېتى ئاز كۈندە ئۆتۈپ كېتىدۇ دەپ، سىز قارىغاندىمۇ ئاز كۈندە ئۆتۈپ كەتمىدى، ئۆتۈپ كەتمىگۈدەك خۇشىجىن ئەپەندى. سىز دىققەت قىلدىڭىزمۇ، خۇشىجىن ئەپەندى، بۇ ئاز كۈندە ئۆتۈپ كەتمىگۈدەك بۇ. نېمىشقا دېسىڭىز، ھازىر ھىندىستان بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا دۆلەت مۇداپىئە ھەمكارلىقى ئورنىتىلىدىكەن. مانا مۇشۇ نۇقتىدىن تەھلىل قىلىپ باقسىڭىز بولىدۇ، خۇشىجىن ئەپەندى. ئەمدىلىكتە كېلەيلى، ھازىر پىرېزىدېنت ترامپ يېقىندىن بېرى ئىككى قېتىم ئىككى نۇقتىدا ناھايىتى مۇھىم سىياسەت سۆزلىدى. مەسىلەن، دۇنيا سودا تەشكىلاتىدىن ئامېرىكا چىقىپ كېتىشى مۇمكىن. چۈنكى ئالدىنقى شەرت، دۇنيا سودا تەشكىلاتى سىز ئىسلاھ قىلامسىز، ئىسلاھات ئېلىپ بارامسىز، ئۆزىڭىزنىڭ تۈزۈم ۋە نىزامنامىلىرىدا ئىسلاھات ئېلىپ بارمىسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرى دۇنيا سودا تەشكىلاتىدىن چىقىپ كېتىشى مۇمكىن. بۇنى سىز تەھدىت دەپ چۈشىنىڭ. بۇ ناھايىتى ئېغىر تەھدىت دەپ چۈشىنىڭ. ئەسلى پىرېزىدېنت ترامپ ئۈچۈن ئېيتقاندا سىياسەت. لېكىن سىز ئۈچۈن ئېيتقاندا، بىز ئۈچۈن ئېيتقاندا سىزگە كېلىۋاتقان تەھدىت. خۇشىجىن ئەپەندى، يەر شارى ۋاقىت گېزىتى. ئەمدىلىكتە ھازىر كۆرسەتتۇق سىزگە نېمە دەيمىز؟ 11-ئايدا ئېچىلىدىغان سىنگاپوردا يەنە بىرسى يېڭى دۆلەت ئىكەن، لۇغەتتە ئۇنىڭ ئىسمى يوقكەن، مەن تاپالمىدىم، تەرجىمىگە لايىقلاپ ئېلىپ كېلەلمىدىم، كەچۈرۈڭ ۋەتەنداش. بۇ ئىككى دۆلەتتە ئېچىلىدىغان ئاسىيا، شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى ئىتتىپاقى يىغىنى، يەنە شۇنداقلا ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنى. بۇ يىغىنغا روسىيەلىك ۋلادىمىر پۇتىنمۇ كېلىدۇ. بۇ يىغىنغا جۇڭگولۇق رەئىس شى جىنپىڭمۇ كېلىدۇ. قاراڭ، ھازىر ئۆزىنى پىرېزىدېنت ترامپ دالدىغا ئالدى. بۇنىڭ سەۋەبى نە؟ سەۋەبى نېمە؟ جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى شۇ چەككە يەتتى، شۇ يەرگە كەلدى. چۈشەندىڭىزمۇ؟ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى نۆۋەتتە ھازىر قارىغاندا، خۇشىجىن ئەپەندى، يەر شارى ۋاقىت گېزىتى كۆرۈۋاتامسىز يوق؟ ھازىر ياكور تاشلىدى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدىكى شېرىن ئايلار ئاللىقاچان ئاخىرلاشتى. دېمەك، ھازىر ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ياكور تاشلىدى. شۇڭا دەيمىزكى، بۈگۈن شىتاۋنى ياخشى بىلىسىزغۇ دەيمەن ماڭا قارىغاندا، خۇشىجىن ئەپەندى. ئۇ كىشى خەنزۇ كىشى. مەن ئۇ كىشىنى خەنزۇ كىشى دەيمەن. ئۈچ ئادەمنى خەنزۇ كىشى دەيمەن. بىرى ساۋ چاڭچىڭ، ئىككىنچىسى چىن پوكۇڭ، ئۈچىنچىسى شىتاۋ. بۇ ئادەملەر خەنزۇ كىشىلەر. قالغىنى خىتاي. نېمىشقا؟ ھازىر چىن پوكۇ نېمە، شىتاۋ نېمە دېدى؟ 9-ئاينىڭ 2-كۈنىدىكى سۆھبىتىدە